جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج فیر میں تساں نی خدمت وچ حاضر ہاں، ایک نئی ویڈیو کنی تے، ایک نئی جگہ کنی تے حاضر ہاں۔ اور اج نی جے جگہ ہے، او ہے سیاکھ آزاد کشمیر۔ تے اتھے بازار نی تساں فوٹیج تکی، بیک پر تساں تکی سکنے ہو، گیٹ وغیرہ نصب ہے، اس بعد لائٹنگ وغیرہ وی نصب ہے۔ اتھے سائیڈاں تساں سٹینڈ تکی سکنے، اس پر لائٹ وغیرہ لگی ہوئی ہے، کیونکہ جشن عید المیلاد النبی نے دن قریب قریب اچھنے جانے، ایک دن رہی گیا۔ تے ہر بازار چ، ہر گلی وچ جیہڑی ہے سجاوٹ ہوئی رہی ہے۔ تے بیک دناں وچ جے تساں میں دسیا سی ہے، او اس سیاکھ بازار نا ویو دسیا سی ہے، تے تساں کافی پسند کیتا سی، تساں آیا سی۔ فیر ایک واری جے تے اتھے سیاکھ نے جیہڑے مین مین علاقے، او تساں کی دسو۔ تے اج ایک واری فیر میں اس بازار وچ آیا ہاں، تے تساں کی اج دسنا ہے سیاکھ نے جیہڑے مین مین علاقے نا، او تساں کی دسنا ہے۔ تے پہلے جیہڑی شروعات ہونی سی، او بازار سی ہونی سی، تے میں آخیا چلو تساں کی اس بازار نا وزٹ ایک واری فیر کرائی اوڑاں، کیونکہ میلاد نے دن اتھاں نی سجاوٹ جیہڑی ہوئی ہے نا، او تساں کی دسی اوڑاں۔ تے ہن جلو تساں اس بازار نے جیہڑے مین ایریے، او تساں کی چیک کرانے آں۔ تے بعد فیر اگے جلنے آں، اور جیہڑے سیاکھ نے جیہڑے علاقے، او تساں کی دسنے آں۔ یہ سیاکھ بازار چ گیٹ نصب ہے عید میلاد النبی نے سلسلے وچ۔ ادھر تساں کی نظر اچھنا ہوسی ہے واٹر کارپوریشن والیاں نے کنویں، اور اتھا اے انہاں نے واٹر کولر لگے ہوئے۔ اگے لگے جاؤ اس بازارے وچ، تے تساں کی اتھا ایک بہت ہی خوبصورت مسجد وی نظر اچھنی ہوسی ہے۔ تے اگر اس سائیڈ اچھو، تے تساں کی گلشن کشمیر ہوٹل نظر اچھنا ہوسی، اتھا کافی مشہور ہوٹل ہے۔ تے اور اے مسجد، جامع مسجد ہے۔ باقی او اگے تک جاؤ تے ایک اور گیٹ نصب ہے اتھے، تے سائیڈاں تساں سٹینڈ وی تکی سکنے ہو، انہاں پر لائٹنگ وغیرہ لگی ہوئی ہے۔ تے اس مسجد وچ لائٹنگ وغیرہ ہوئی ہے، کیونکہ دن نا ویو ہے، رات نا ویو ہے، تے اے لائٹنگ ہور خوبصورت نظر اچھسی ہے، کیونکہ لائٹنگ جیہڑی ہونی ہے، او اندھیرے چ ہی نظر اچھنی ہے، روشنی نہیں نظر اچھنی ہے۔ باقی اگے تساں چلے جاؤ تے اتھے تے کوئی دکاناں شکاناں تے کونی ہے، تے اگے تساں جاؤ تے تساں کی اس بازار وچ دکاناں ہور نظر اچھسن۔ باقی ادھر تساں تکو تے ایسکام والیاں نا بوسٹر وغیرہ وی ہے اتھے، سروس مہیا کری رہے اتھے۔ باقی او اگے شاپاں ہیاں کرانے شرانے والیاں نیاں، تے کافی اتھے شاپاں ہے ہیاں۔ بازار چھوٹا سا پر اتھے شاپ کرانے تساں کی تقریباً ساریاں جیہڑیاں شاپاں ملسن تساں کی کرانے والیاں ہی ملسن۔ جی ماڑے دوستو، جب میں سیاکھ چ موجود ہاں، اے نہ ہے کہ میں جنگلے چ آئی گیا، میدانی علاقہ ہے، تساں میدانی علاقہ نظر تے اچھنا ہوسی ہے، پر اس سائیڈ تساں اگر تکو تے تساں کی بہت ہی خوبصورت دربار وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے، بہت ہی خوبصورت اس پر کم ہویا۔ اگر تساں دربار تکو تے بہت ہی بڑی دربار ہے، تے اگر اس سائیڈ تساں تکو تے تساں کی ڈیم وغیرہ وی نظر اچھنا ہوسی ہے۔ اے دربار جیہڑی واقع ہے بالکل ہی ڈیم نے کنارے واقع ہے، تے اس دربار نا میلہ وی ہونا، تے اس دربار نا ناں ہے گودرے علی سرکار یا کھنیار شریف دربار نا ناں ہے۔ تساں جیہڑا ناں بلاؤ تے بلائی سکنے ہو، کیونکہ اس نے دو ناں ہے۔ تے باقی اس نے دربار نے اندر وی جلساں، جتنی خوبصورت باہروں نظر اچھنی ہے، کیا ہے اندروں اتنی خوبصورت ہے دربار۔ تے اگر تساں اتھا رہنے ہو یا اتھا اچھنے رہے ہو، تے تساں کی پتہ ہوسی اس دربار نا میلہ شیلہ وی ہونا ہے، بہت خوبصورت میلہ ہونا ہے۔ جد میلہ ہے تے تساں کی پتہ ہی ہے جیہڑا دربار ڈیم نے کنارے واقع ہے، تے جے میلہ وی ہے، اے ڈیم نے کنارے ہی ہونا ہے۔ تے تساں اگر تکو تے ڈیم اس ویلے بالکل ہی قریب ہے۔ اے اگر ڈیم اجے لتھا ہویا، اگر چڑھیا ہویا تے فیر ڈیم کتھے اچھنا ہوسی ہے، اے تساں اس نا اندازہ لائی سکنے۔ لکھیا دربار عالیہ سادات کھنیار شریف سیاکھ، تے اس نے اندر لگے جاؤ تے سامنے تساں کی دروازہ نظر اچھنا ہوسی ہے۔ اس دروازے پر ناں لکھیا ہویا انہاں پیراں نا، تے بہت ہی خوبصورت دربار ہے۔ اس نے اندر داخل ہو تے سامنے تساں کی دو قبراں نظر اچھنیاں ہوسن، بہت ہی خوبصورت قبراں، انہاں پر کلمے آلیاں چادراں پیاں ہویاں۔ تے باقی اس نے دیواراں تکو تساں تے بہت ہی خوبصورت کم ہویا ہے، ٹائل لگی ہوئی ہے تے خطاطی ہوئی ہوئی ہے۔ تے باقی ادھر نیچے تساں تکو تے تساں کی قرآن وغیرہ وی نظر اچھنے ہوسن کہ اگر بندہ اتھے اچھے قرآن وغیرہ، سپارہ وغیرہ پڑھنا چاہے تے او پڑھی سکنا۔ اس نے نال ادھر تساں تکو تے ٹوپیاں وغیرہ وی نظر اچھنیاں ہوسن۔ اگر کوئی بندہ اچھنا، اس نے سر پر ٹوپی نہیں ہے تے او ٹوپی لائی تے قرآن وغیرہ، سپارہ پڑھی سکنا۔ باقی اس نے اپر جاؤ تے تساں کی بہت ہی خوبصورت اپر چھوٹی چھوٹی ٹائل وی نظر اچھنی ہوسی ہے، او وی لگی ہوئی ہے اس نے دربار نے چھت پر۔ اسے دربارے نال باہر قبراں ہیاں ترے، انہاں اپنے ناں شاں لکھے ہوئے، تے انہاں نے والدہ شالدہ سن، انہاں نے ناں لکھیا ہوا۔ اے تری قبر ہے، او دو قبراں ادھر، تے باقی تساں کی دو بیک ورڈ وی قبراں نظر اچھنیاں ہوسن، چھوٹیاں بچیاں نی قبراں ہیاں۔ تے باقی اس نے نال اگے چلے جاؤ، اتھا وی قبراں ہے ہیاں۔ تے چٹائی بچھی ہوئی ہے، اتھا کوئی نئی قبر بنتی ہے، انہاں دی کوئی فوت ہویا ہے، تے انہاں نی قبر ہے۔ تے جی ماڑے دوستو، تساں دربار نا ویو چیک کیتا، اس نے نال جیہڑیاں قبراں سن، او وی تساں چیک کیتیاں۔ باقی ادھر اس سائیڈ اچھو، غسل خانہ وی ہے، ٹینکی وی ہے، تے باقی اس نے نال تساں تکنے ہوسو، بند وغیرہ بدھا ہوا ہے پانیاں کی روکنے واسطے، کیونکہ ڈیم سے چڑھنا نا، اور اس دربار چ وی داخل ہو سکنا۔ اس اتھا بھرائی کیتی گئی ہے، بند بدھیا گیا تاکہ پانی جیہڑا اس دربار چ داخل نہ ہوئے۔ کافی بھرائی سی کیتی گئی ہے۔ باقی تساں تکی سکنے ہو باؤنڈری لائن، اتھا تک بھرائی کیتی گئی، اسی کافی اپر چایا گیا تاکہ اس نے اندر پانی نہ اچھے۔ اس بعد اس نے اے فائدہ ہویا کہ اتھا کافی جگہ بنی گئی ہے، کھلنے بہنے نی۔ اتھا تکو تساں بیک پر تساں کی کافی جگہ نظر اچھنی ہوسی، کیونکہ اتھا ہونا ہے میلہ، تے میلے دناں وچ کافی اتھا رش ہونا ہے بندیاں نا، تے اس وجہ سے اتھا جگہ وی نال بنی گئی ہے۔ اسے دربار نال اک قبرستان ہے، بہت قدیم قبرستان ہے، تے اس نے نال اک تساں نظر اچھنا ہوسی جنازہ گاہ وی ہے۔ اس جنازہ گاہ پر لکھا کہ اس جنازہ گاہ نے اندر موٹر سائیکل اور گاڑی کھڑا کرنا منع ہے۔ اگر کوئی بندہ پھر وی کھڑا کرنا، اسی جرمانہ ہوسی۔ اس تو بعد اگر تساں تکو اتھا تساں کی بینچ وغیرہ وی نظر اچھنے ہوسن، بینچ اتھا کیاں رکھے گئے یا لائے کیاں گئے، تاکہ اگر کوئی بندہ معذور ہے، او کھڑا ہوئی تے جنازہ نہیں پڑھی سکنا، او بہی تے جنازہ پڑھی سکے۔ باقی تساں کی ادھر تساں تکو تے تساں کی قبراں وی نظر اچھنیاں ہوسن، اس نے سینٹر وچ تساں کی راستہ نظر اچھنا ہوسی ہے، اور گیٹ ہے اتھا مین گیٹ ہے۔ کوئی اگر بندہ فوت ہونا ہے، اس نی باڈی اگر بندہ نہیں آنی سکنا ہے تو گڈی بندہ آنسی ہے، تو گڈی پھر اتھا آسانی نال جائی سکے، تاکہ پکا راستہ اتھا کیتا گیا۔ اس نے بعد دوسری سائیڈ وی قبراں ہیاں، ادھر وی قبراں ہے ہیاں۔ بہت ہی بڑا قبرستان ہے، ٹینکی شینکی، غسل خانے نا ہر طرح نے اتھا بندوبست ہے اس قبرستان چ۔ بہت خوبصورت قبرستان ہے، بوٹے شوٹے لائے گئے پھلاں نے، تاکہ اس قبرستان کی خوبصورت خوبصورت بنایا جائی سکے۔ اگر بندہ سیاخ اچھا اور ایہہ جی چیز نہ دسا جتھا اس ویلے میں موجود ہاں، پھر ایہہ زیادتی ہوسی ہے۔ اس ویلے میں جا موجود ہاں، او بوائز ہائی سکول سیاخ وچ موجود ہاں۔ بہت ہی پرانا سکول ہے سیاخ نا۔ اتھا جا میں آیا، پہلی واری آیا، اس تو پہلے میں وی نہ سا آیا۔ اج اپنی اکھاں نال سیاخ سکول وی تکساں۔ تے اتھا کافی پرانا سکول ہے، اس بالکل ہی دریا نے کنارے واقع ہے۔ اس ویلے تساں تکی سکنے پچھے چار دیواری ہے، چار دیواری بنتی ہے، اے نویں بنتی ہے۔ اتھا نئی بلڈنگ وی دتی گئی ہے، تے اس نے نال چار دیواری سی نویں۔ تے اس ویلے اس نا تساں تکو احاطہ کافی بڑا لگنا، کیونکہ اگے جیڑی سی نا صحیح لیول جگہ نہیں سی، ہن تھوڑی بہتی لیول جگہ ہوئے تے میدان جیڑا لگنا، او بڑا لگنا۔ تے اتھوں بندہ جیڑا کہی سکنا سا دریا نا ویو، ہن چار دیواری لگی ہوئی، دریا نا ویو تے نہیں دسنا ہے۔ تے باقی تساں سکول تکو تے تساں پچھے دسنا ہوسی ہے بورڈ ہائی سکول سیاخ نا، جب اتھا گیٹا پر نصب ہونا ہے۔ تے اس ویلے او گیٹ اکھاڑیا گیا سی، نواں گیٹ وی لگایا، چار دیواری وی لگی، جس انہاں دیوار پٹی ہے تے پھر بورڈ وی لہی گیا سی اتھوں۔ تے باقی تساں راستہ شاستہ تکی سکنے ہو، بارش لگی ہوئی ہے راستیاں سائیڈاں پر، تے باقی درمیان جو جا راستہ گزری رہیا، ادھر عمارت تکو، تے او تساں کی نظر اچھنی ہوسی ہے، واش روم وی ہے ادھر اس سائیڈ پر، تے ادھر اس سائیڈ تساں تکو، تے تساں کی نظر اچھسن کلاساں وی۔ تے اگر اس سائیڈ تساں تکو، تے تساں کی سٹیج وی نظر اچھنا ہوسی ہے، جتھے اسمبلی ہونی ہے، احاطہ ہے۔ اے وی پتہ لگنا ہنے بھرائی ہوئی ہے اس ایریے وچ۔ اگے پہاڑی علاقہ ہونا سی، ادھر جب بھرائی اس طرح نی نہیں ہوئی ہے، اے لیول تھوڑا بہت ہوئی گیا۔ تے باقی اس سائیڈ تساں تکو، تے تساں کی نظر ایسی ہے بلڈنگ، نئی بلڈنگ اتھا بنتی ہے۔ تے اسی کافی کمرے، اٹھ کمرے، تے باقی اتھا دتے گئے، واش روم وی دتے گئے، کچن وی دتا گیا، آفس وی دتا گیا، ہر چیز اس بلڈنگ وچ موجود ہے۔ اگر بندہ اس بلڈنگ کی پورا سکول کھڑنا چاہے، کھڑی سکنا کہ کمرے وی کافی بڑے اس وچ، اس ویلے بند ہے، نہیں تاں اساں کی اس اندرونی مناظر وی چیک کراواں اندر جائی تے، کیونکہ ہن تالے لگے ہوئے، تار ہے، تے تارے اتھا سکول جیڑے ہونے، او بند ہی ہونے۔ جے تساں سکول تکیا تاں تساں اگر گراؤنڈ تکو تاں کافی بڑا گراؤنڈ ہے۔ اگر اس نے چار چفیریاں تساں پھرو نا تاں 15 منٹ لگی جانے اس نے، اتنا بڑا گراؤنڈ ہے، بہت ہی بڑا احاطہ ہے۔ اسی چ اگر تساں فٹ بال کھیلنا چاہو، کرکٹ کھیلنا چاہو، ہاکی کھیلنا چاہو، جو کچھ کھیلنا چاہو، اس واسطے ایہہ گراؤنڈ کم نہیں پین گیا۔ اگر ساریاں گیماں ایک ٹائم اپر کھیلو تاں وی ایہہ گراؤنڈ کم نہیں پین گیا۔ تاں ہن جلساں سکول سوں باہر تاں جلنے کوئی ڈیمے شیمے اپر تکنے آں کہ کیا ماحول معاشرہ ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے میں منگلا ڈیم نے کنارے موجود ہاں۔ اس ویلے تساں تکی سکنے ہو دریا پچھے پانی، تساں تکی سکنے ہو پانی اس ویلے لہنا پیا۔ تے باقی اگر تساں تکو بیڑیاں، بہت بڑیاں بیڑیاں، انہاں کی بیڑے تساں آکھی سکنے ہو۔ ایک تساں کی بیڑا ادھر نظر اچھنا ہوسی، ایک او پار نظر اچھنا ہوسی، او بہت ہی بڑا ہے۔ تے اگر اگے اچھنے جاؤ تے تساں کی ایک نظر ایسی ہے بہت بڑا ہی بیڑا۔ اس ویلے بند ہویا ہویا، پانیاں وچ نہیں ہے۔ اے ہن جسے پانی چڑھسی، اسے ویلے ہی اے چلسی ہے، کیاں کہ پانیاں سوں باہر ہے، دھکا شکے جوگا وی کونی ہے، جس دھکا لائی تے بندہ وچ کرے، کیاں کہ اتنا ہی بڑا سائز ہے اس نا۔ اگر تساں تکو ہے پچھے، باقی تساں کی بیک کیمرے پر وی دساں، اتنی اے بیڑی ہے، اگر پھرنے جاؤ تے ختم نہیں ہونی ہے۔ اپر اس نے چھت وی ہے، سواریاں شواریاں جس نے نیچے بہنی ہے دھپے وچ، تے انہیں دھپ وغیرہ نہ لگے۔ تساں دسنے ہن اس کی بیک کیمرے پر کتنا بڑا بیڑا ہے۔ اے اس بیڑے لانچ نی بیک سائیڈ ہے، تساں پھٹا تکی سکنے ہو، اے رخ پھیرنے واسطے ادھر پکھا لگا ہوا ہے، باقی نال تساں تکی سکنے ہو ڈرم شرم بدھے ہوئے، نال ٹائر وغیرہ وی بدھا، اگے جانے جاؤ تے تساں کی ہور ڈرم وغیرہ نظر اچھنے، تساں کی پانی آئی جائے تے آسانی نال تری جائے۔ باقی اے چیزاں تساں کی نظر اچھنیاں ہوسن، اے پینچر شینچر لگے ہوئے، اسی اتھا سوراخ ہوئی گیا تے اتھا پینچر شینچر لائی تے سوراخ بند کیتے کہ تاکہ پانی اندر نہ جائے۔ ادھر رسے پلیٹے اپر تساں تکو، تساں کی لائٹ وی نظر اچھنی ہوسی ہے۔ تے باقی اس سائیڈ تساں تکو، او اگے جاؤ تے قلعہ وی بدھا ہے تے ادھر رسا ہے تاکہ اے لانچ جیڑا او نسی نہ جائے۔ باقی اس نی فرنٹ سائیڈ سی ہے، اگے جانے جاؤ تے اے تساں لانچ تکو اندرونی اس طرح مناظر، پتہ لگنا کافی سالاں نا بند ہے، کہتا ہوں کتنے ٹائم نا بند ہے۔ باقی اس نی الیکٹرانک تکو، اے تاراں شاراں، او اپر سٹیئرنگ لگا تے باقی تساں انجن شنجن اس نا تکو تے بہت ہی برے حالات ہوئے وے اس نے۔ اے موٹر پانی شانی کڈنے واسطے۔ اگے اے انجن ہے، اے اتھا بہنا، کوئی بہنا چاہے تے بہی سکنا۔ اے باقی تساں کی سیٹاں نال نظر اچھنیاں ہوسن بہنے واسطے۔ تے اے نیچے تساں کی پیپ شیپ وی نظر اچھنے ہوسن، رخ پھیرنے واسطے، اتھوں پھرنا ہے۔ باقی او تساں کی پمپ نظر اچھنا ہوسی ہے، اس نے اندر جا پانی آئی جا، او کڈنے واسطے سٹیئرنگ آئی گیا، اتھے سواریاں شواریاں بہنے واسطے۔ ٹائر ادھر وی ہے، اگر پانی شانی آئی جائے تے بیڑی آسانی نال تری جائے۔ باقی نیچے تساں تکو، نیچے وی ڈرم ہے۔ تے باقی جلنے آں او پار۔ اس بیڑی کشتی نا، لانچا نا وزٹ تاں ہوئی گیا، تساں تکیا۔ تے ہن باقی اگے جلنے آں، جیہڑے بیڑیاں ہے ہیاں اتھے ڈیمے نے وچ، اس نا تکنے آں، اس نا کیا سسٹم ہے۔ او تے بیڑیاں ٹھیک ہیں، چلنے آلیاں۔ تے باقی اس نے نال اک وائٹ جی چیز سی ہے، او گینڈے نی بنتی سی، باقی جیہڑیاں لکڑی نیاں، او گینڈے نیاں۔ پانی جیہڑا نا اج پرسکون ہے، کوئی ہوا نہیں، کوئی کچھ وی نہیں ہے۔ موسم بادلاں والا بنتا ہوا ہے اس ویلے، بارش تے نہیں ہوئی ہے، پر اے کہ بادل بنتے، مطلب بارش ہوئی جائے۔ تے پانی جیہڑا نا، اسی بالکل ہی اج سکون ہے، نہیں تے ہوا چلنی ہے نا، لہراں بڑیاں تیز اچھنیاں ہیں۔ تے ہن جلنے آں، تساں کی انہاں کشتیاں نا معائنہ کرانے آں۔ بہت بڑی کشتی ہے اے وی، پر اے بیڑا تے نہیں اسی آخی سکنے، کشتی آخساں، اس نے اپر لگا ہوا ہے جھنڈا آزاد کشمیر نا۔ باقی آ تساں تکو اک نئی چیز ہی ہے اتھے، اے گینڈے نی بنتی ہوئی ہے کشتی، اپر اس نے سیٹاں شیٹاں وی لگیاں ہویاں، موٹر شوٹر اس نے اندر کوئی ہوسی ہے نصب، اے اس نے اپر لگی ہوئی ہے گراڑی جی، رسی شسی پلیٹنے واسطے، اے نیچے اس نے سٹینڈ اور تساں ادھر تکو ٹائر، اے کسے کھڑنی پئی جائے، آسانی نال بندہ اسی کھڑی سکنا ہے، ٹرالی شلالی نال جگہ مطلب ٹریکٹراں نال بنی نا، بندہ اسی اگے پچھے آسانی نال کھڑنا چاہے تے کھڑی سکنا ہے۔ باقی جیہڑیاں کسے چیزاں لدنیاں پینیاں، اسی لدنے نی ضرورت کونی، سٹینڈ پر تساں رکھو تے کھڑی سکنا ہے۔ باقی اے منگلا ڈیم نا خوبصورت ویو۔ جی ماڑے دوستو، اج نی تساں فوٹیج چیک کیتی ہے سیاخ پر، تے سیاخ نے علاقے جیہڑے سن مین مین، تساں کی دسیا۔ اتھا جیہڑی مین چیز ہے او منگلا ڈیم ہے۔ اگر تساں اچھنا چاہو تے منگلا ڈیم تساں چیک کری سکنے۔ اس تو بعد اگر ویو پوائنٹ جاؤ، نیو سیاخ ہی کالونی جاؤ، تو ویو پوائنٹ اگر سیاخ تکنا چاہو او تکی سکنے۔ باقی اس تو بعد سکول تے سیاخ نا کافی مشہور ہے، اور درباراں اتھاں نیاں مشہور ہیاں۔ باقی بازار تے مشہور ہے ہی ہے، تے تساں او وی چیک کیتا، پرانی فوٹیج وی میں لائیاں سن، انہاں وی تساں چیک کیتا۔ تے باقی گراں بہت بڑا سیاخ ہے۔ اے جا سیاخ ہے بالکل منگلا ڈیم نے کنارے واقع ہے۔ تے یقیناً تساں اج نی فوٹیج پسند کیتی ہوسی، تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ، دعاواں چ یاد رکھیے۔